لينس تنها يعني Vale. لينس تنها يعني Ahora se te zoom. Ahora se te zoom. هذا لينس تنها يعني Ahora se te zoom. والله مفروض شنو يعني كاتب فارغ زور سيد الزكاة رأي فاضيس راس طوانا دكور اللي بوراي ليشاو مريم أو خينما وما هاد كاتب ليشاو كجوجل بصير رجع ما ماسكت كليشاو بورا فارغ تقول لي كويلك جاء أجر هاتو يكويلو أو بو يقع أو أنا بو يقع طبي أو يا ساكن علينا سالفة زيادة كيف ولا أو سالفة بقية سايلنت يعني فاضي الزكاة دشكالي قراني ليش يعني أو معنى كده فهذا أو سالفة هنا معنى أو فاضي الزكاة ليه فهذا بي دشكالي قراني ليش هذا بالهرسي ذكر كاتك زيادة بي الله كم كاتو Vale. كاتك كذا زيادة أوكي دشكال طول يعني درين واتای چیکا آراسته جمسرکان دنبینیتن دو واتای حاجتان لی باشا هجهات أو سال بياساي فرد معناه تيا يعني تي دشكاري قراني دشاوا بلا أخير يعني درين جمسركان فرد زكت دنبینیتن بسيطة من الله باشا إذا أو يعني دبو يك أخوانيا سنة خير يك هذا يك شمالي أقطع مختلف يكسانة من ناقص إن جمالي بيت أو جمالي بيت جمالي بيت وهذا كويل جمالي بيت كويل جمالي بيت إيه لو سيادة هذا جاي بيت يجري ده نوع شغله يعني هم ناس ويا كواتا أو إيه نتيا جمالي بيت أول كان أول روراين يشاف إيه زي كذا ما واضح أولا فالهيزي كهربائي ممكن كان يكفي بيوانا كان لقد أصل كم شاكر تلبينا يكفي بيوانا تيا فولت Volta. هيتي تونيا كاتيا Delta T. ليش كاتيا ويبر ونيا Weber. فايتيا ويبر كواتا كبرين فولت هاسين تسكا نجيب نراتب. يكساده مثل فولت ويبر ده بس تسكا Weber. ويبر تسكا Circa. أكيد بداني ما بين بجد Weber يكسانه VS. Volta Volta S. دي اف لبش بيته وقلت بتصل بين أصلا دي اف اللي تمام ويبر رسل ويبر لك فولت زاد سكو ساعة الموضوع أو باس ما كل شيء هذه وقت ما لبش الشمال زي كل تايم سبب ما يعرف زول باش كواتا لما هو ويبر لك فولت زاد زول سكند اگر بین سر ام هاوکش تلبین ام هاوکش وقت بسیار لسنینی عن بعض لبکر بسیار لسناته اوی داو بکاملی باشا اوی داو اوی دوست بس داو باشا بسیار لسنی بعض لبکر هذا بس دانا اوكي نبي لك تلبين يقول لي تيسلا وبدا ما هو يبل لسنت بلسن ما تتوقع باشا فهذا كدولاني ما في كان ويبل Kesin canım mı? Boş tarafı. أواش راس لو إذا عندي زان لبعد ويبر نسيتي أم دوجا تياديا أو بسالي بكالوري لبعد أو ويبر نسيتي أم دوجا لستركا Ama ilk manada. زورات يعني باشا ذكرت أي موسى أو فاير الجهات يا أو تقول فاين ما يسانا بس أي بي كوساين ده ويا أنا بس بينزل قلت ما إيش ما بينه ما بس شو أو تي يبشر بينزل كواتا فاي يكسانا بأي بي كوساين ثيتا. فاي يكسانا بس أي بي كوساين ثيتا. يبشر بينزل ورا الجهات أو فاي لاين تيجي ده قاعد ياسك أسيرسكا لأن إي يكسانا بالناقص A دلتا A B cosine theta. تبرسم نبياتي A B cosine لبعد theta. أو فايا برسم أي بي كوسايني كده نعمل ياسي أي بي سي ياسي تيا أي بي سي خلبينا كباشا أم ياسايا كيف بكارتك باسي كويلي كده يا ألتيان كيس
لو چی بکاره؟ القومیان القو پیش کل هم یقصی باشه. اوکی. ئەوزە تەماشاکەن هەر گۆڕانێک لە دێتا لە بوارەکە لە ڕوبەر لە یەکێکا دەڕوودا چ پێیان دەبی؟ فارس پێیان دەبی. کەواتە هەر گۆڕانێک لە دێتا و بی و ئەی لە یەکەی کادا ڕوودا ئەوە چ ڕوودا ئی پەیدا دەبێت. ئی چی دەبێت؟ پەیدا دەبێت. زۆر باش. ئەگەر بێنەوە سەری دووبارەکەینەوە ئەوە گوتمان ژمارە چییە؟ پێچ. ژمارە پێچ. ئەوە کاتە. ئەو پێدێنێت پێکدێنی ستوونی بوارە. لە بەش پێنجەمی ڕۆمان. پێکدێنی ستوونی بوارەکە. ئەوەیە ڕووبەر. ڕووبەری چ؟ ڕووبەری پێچ. یان ئەڵقانتیانی. ئەوەش پاڵێت. ئەگە برێن پرسیار ئی کۆی ئی چێ کۆی لەسەر چی بەندە؟ ڕووبەر ئەوە پرسیاری کتابی. یەکەم ژمارەی پێچ. دووەم ڕووبەری پێچ. سێ ئی کۆساین پێکدێنی ستوونی. چار سێکەند دەتاتی لەگەر هەمیان ڕاستەوانەیە. بەزێ دەتاتی کاتی پێچەوانەیە. ئەوە پرسیاری زەی کتاب بزڵ ئەگەر یاخۆشی زۆر زۆرە. لە خوار تەماشاکە لە بەردەمەکەی لە خوار خوارێنیتم ئەو چارۆکە کامانەکە سەی بەش. ئەو چۆرەکە ئەمانە دەکات لە بۆنی باڵێ سوورەکە لە گۆیلێک دەکات. بەڵێ بەپێی یاساکە ئەیدی کۆسان ئەتاردی دایانە ڕووبەر بەپێی دووبارە ئەم یاسەیە ئاگا لێ بکە لەبینە وەکو کسێرە بەکاری ناینم کورتی دێکم وەردەبە ناساندا بەڵام ئەوکو نووسین هاتکردەوە یاسای ناوی چییە؟ یاسای فارادایە. یان یەک لەمانێ خوارە یاسای فارادایە هەڵبژاردنی یەکەم بکەنەوە لاپەڕەی 65 یەکەم هەڵبژاردنەکە کام لەمە هاوکەشانەی خوارە وەسوی یاسای فارادای فارادای خەڵەزەی دەکات ئەلت بەڵێ یەکەم چ نووسرایە؟ ئی یەکسانە سالب ئێن دەتا بی ئەی بی تانی تێتا چی غەلەتە؟ ئافەرین ئی یەکسانە ئێن یەکسانە ئەی دەلتا ئەی بی کۆسانی تێتا چی دەخسانە؟ سالب ئافەرین زۆر باش. جیم ئی یەکسان سالب ئێن لەسەر دەلتا ئەی بی کۆسانی تێتا لەسەر ئاسانە زۆر. هەمیشە سابێت هەمیشە هەمیشە لەگەر کاکە زان نەخواردنیە بەڵێ جانە لەسەر بڕی پاڵهەیە زستمە ژماری پێ ڕووبەرەکە پێکدێنی ستوونی باش کاتە چێتی پرسیارێ ئەویان نەبووە ئەزم تان دەستکاری بس ئاسانی بەتاکید دەگەن هەر سێ شەڵات بەدەگە پێسمان پرسیاری سێیەمی بەشبەر و لاپەڕەی سێ چارەم لاپەڕ هەشت پرسیاری چارەی بەش چارەی بەش ئەگە بوارێک مگناتیزی ڕێک هەبێت و تەلێکی درێژ دیاری کرابێت چۆن ئەوە ئی مگناکاری لەسەر جەمسەرەکانی تەلەکە زیاد دەکەیت چۆن زیاد دەکەیت تەماشاکە لە تەلێکت پێ بێت ڕووبەرەکەی زیاد دەکەمەوە ڕووبەر ئەوەکە دەستمەدان چەند زیاد دەکەیت هەنچێ تەسیری زۆرە لەبەوە قسەیە دەبدێت دەرتاتەکەم بکەینەوە ئاسی ئەوە تێلەکە مگناتی شتێکەوە نیە ئەوە لەسەر مگناتی مزوی کارەبا دروست دەبێت پرسیارەکە لێرە ئەوەیە چۆن واقعی زیادکە پڕی پاڵێز ئەوەی زیادکە ئەوەی زیادکە ئەوەی زیادکە ئەوەی زیادکە ئەوەی کەمکە ئەو دەستکاری ناکەن چکە بەتمان مگناسەکە نەگۆڕە ئەوەی کە لەدەستە ئەی ئێن و کاتە ئەیەکە تەلەبێن ئاسێک ئەو ئەیەکەم گەورە زۆر ڕووبەرەکەی دەکەم مەسەن دوو هەندە سێ هەندە نیە دەوری هەیە بەڵام چێ دەوری بەخۆترا یەک پێچ دوو پێچ سێ پێچ چار هەندە پێنج هەندە شەش هەندە حەفت هەندە هەشت هەندە چەند بەخۆتە کەواتە ژمارە پێچ بەخۆتەیش ئاسانترا کەواتە چییە ژمارە پێچ زیاد دەکەم بەخۆترا ئەوە یەک دوێ چەند هەندە باڵێژنە ئەوەندە
الماوس او يك دو انت نفسك كم بخيراي خيراي كم ترى كم بخيراي بيتو اللي كانت كم لاك بالي زيادة كم اذا ودو خالص شاتو شاك كاتك من الشيء مفهوم كاكم صار كاميان صوت والله امن دري ايش معنى بيتك اصلا كلفه هات تبي السرعه ولا خوش بالتاكيد قياسا بس توقع بتيجي شنو؟ ما مستوي كاتك يا جالس تلعب تركي نشان زيادة نبي قريب ناخذ بناقش بس هذا ويا الدولة تبين ما سناقش انا مبارك لك هو اللي يخشى ايه كان كمان تيجي شو زوار او تمنيت هذا خصك كده هاي قرانه لثيتا وبيو اي روب دال لك كذا فالس بعد داوي الكتاب يقول هي هات مشان نسيب اي بي بسالك اجل ناسيتك اجل البلاش اجل اي قرا او افرض شنو اجل دي قرا او دي فرض شنو يعني شيء قرا من او دفتاني به له يسمون اجل دي قرا بدين ناقصا ان اي كوساين ثيتا شيء قرا بي قصدي كده انه انا افرض شنو باشا او كاتب بي قرا اديك اي قرا يا كده بيت مستوى اشياء قرا انت كوساين ثيتا ده ترى اي قصه تاعتي او كاتب اي قرابه ماذا ما صارت هم بسيارة كانت ناسيك هم بسيارة كانت بي قراء يك بسيارة بي قراء تحتاج بسيارة من الثانية لو باشا اوكي باشا سدين السد كيف نمر التلبين بعد اشتكانوا كله بدين أول كي أطلع كبيتش باشا هو اسبوعنا كبيت هو بي گۆشەی نێوان فێدا لە چێچیە لە نێوان بوارەکە و ستونێکی شاوەکەی ئەوە ستون لە بەشی پێدەمی باس ستونێکی ئەو گۆشە لێرە باشە لێرێکە تووشی دڵەکەی کۆساین ساین کۆساینەکە ستونە سەڕۆ ئێستا ئەگەر دەستمەشێ دەستکە بەڵێ ئەڵەقەکەیە ئەوە چێ ئەوە ئەڵەقەکەیە ئابسەڵە ئەوە بوارەکەی باشە ئەوەش ستونێکی شاوەکەی ئێستا گۆشەکە چەندە؟ چل پێ چەندە ئێرا بووینە؟ چل پێ استوى سياد كبير يعني ايش تسمى تقريبا صفرا كهذا قوش قال لك شيء سوى لك ستونه كشاو كسر يعطيك لك شيء سوى ستونه كشاو كسر يعني قوش كسر صفرونيا ويا بس تيجي تسكن او بارك او زوي يعطيك قوش تنده ويا او كاتي كقوش كسفرا بارك ستونه كسر يعطيك والله قوش تنده الصفرا لو هم بسيارة كان درتي الله يبارك ستونه لسر يعطيك يعني قوشك تنده الصفرة لو هركاتي بوتي بوار ستونه لسر يعطيك قوشك تنده صفرة تبلغن ستونه كشاو كيسير يعني هم زمان خيال طبعا همشي صار بيك ما وصلنا هميشه شيء دك كوساين صفر دك يك دك هل هم بسيارة كان نواتا ونيا دك قوشك الصفرة ونيا يعني هم يك دك تأثير بسيارة كان يك بسيارة شو بينا قوشك ستونه لسر بارك أي قوتي بوارك ستونه لسر يعطيك قوشك الصفرة باشا بعد كاتب واركا ستون لسر روي الطكا اوان ديرتان سندا صفرة هميشة يك بسيارة شتيت بين هوش صفرة ايش تأثير بسيارة دايت بيت برا عاد دايت شمال بس نموني الشباب نموني شباب كنت ضابط كل اللي بسبيس سبعة ثمانية يعني كويلة أنا ما دام كويلة أو يا سنة لو كويلي بكاردي أو يا سنة لو شيء بكاردي لو كويل بكاردي سبيس لسه بوريك هواي هالكرا كاروبار بانكي برجكي يك بوين هجمة جدا يعني أي بله هل كتير روباري برجي بوريك هواي هيا بواريك منازي ريك بس توني خلا سر أستي كويلة اگر تو دی بوار بناسی که ببریکی 0.0 تسلا با 0.55 تسلا لمای 0.85 سكند زیاد بکن. او بری بالهزی مگنکاری لکویلک هجمار بکن. هاي وقت دی صراحة مية إي بالهز بزوجيا بله هل وقت دی تزیل مگنکاریش هجمار بکن. اگر برجر يعني كويلك 2.5 زور بس هسه مرة ما يدعم أو إذا متى بقى بسيارة كان كاسة
هو اساسه باشا هیچ شيء يعني اساسه بس داخل العصا قاعد اساسي بس كان ليه بوارك لصفر بيدتا بوينت بنزاو يعني تشيك ورايا وان ورايا جاي اسبك عليه بيكا اذا كوات دم سياده تشيك ورايا بوارك ليه يكم دوم باشا تسلو دلتا بي دكات دائما دكات دوم كم يكم هميشه دوم تسند بوينت بنزاو كم تسند يكم صفر حتى كان تو خوي اي او ذا فاليزي صار ناقصا ان اي كوساين دلتا بي دلتا تي ناقص ان أنا كمان سبنزا أي كمان يبوينتج يك بوينتج كوساين صفر تقدر يبقى شيء ستوني كلاس باشا دلتا بي كانت عندها 0.1 كاتكا او بوينت اشتاو دكا سالب 29 فولت سندلتي سالب 29 دوم دريت بدوزو اي كاكا جاي يدوزي ياسل ما نسيت بشراب لكن فانومتر في لسل ايرا دابشا ايرا زاران اجا اي دوزيو في لسه كان في لسل اينما هو يعني ايه هذا صار مسيما كواتا تبلو سي اي تبلو تي في ترماكا يقصي باشا لو اذا طاب بلو سي اي زور احتياجه هي كمان دوزيو تنبو عارك ايش جاي او تبلونيو كان سالب 11 بوينت 6 ما مستوى يكي ار تسينا بشي بينزل باس معك او هي ما هو باشا يكي بيعني برجع كان زين ئێستا ئەگەر یەکەم ئەوەی پەنجام پێنج بەیە میلیۆن سالب اصحابك ئەوەی دووەم بەکارمەدا لا ما دام يدوي انا اقرب لي بس ئەگەر ڕوبەی باسی باشا سورة لا سورة الآخر ده نو غير بعدين أمر الآخر نو غير بعدين سورة إذا عصر ده أو يقصد كده بقى ده غير بعدين نعم والله ده ما صوت كتير ده يجي كم في وقت كان ينزل بس ده ده دەکەی کورسانەکە بۆڕێ نعم ألو ساين صعب يا سيدي یانە کورسانی هەمیشە بۆ ساین. مەقصد مەسئولە أكثر في البيت يكسر معي غاو كاكا يستدي يصير في السيارة الله هنا ما صرت شو كذا عنك سياري الله هنا شاشي بقى شو الشباب سياري رقم 200 يقول دور بلي تاكا أو سنة الضمان يك يعني أنت ده يك إن. لازم مسؤولية إيه كان يوم البيت بيش 2 سنتيمتر نيو تيري يعني شيء ده بس هيدا كي لا بس أو بوين بيشتروا مثلا ويا بلي انا بارش من تزيد الشباب كان ركعت تنديكي او بوين بنزات الاسلام يعني هو بي 1 أو بي 1 بلي الشباب اسي او كان سر اسي بوار كان استون يعني جو شكل إنسان تقريبا صفراء بلي لما او بوين 20 سكند لما هو دلتاتي 0.22 سكند او كان بوار كده درهن يعني شيء نما صفراء يعني بي 2 صفر أو شيء ده سكان كركيدوي سيك إيسا كو باركة أو قلما ناو بارد عندها ناو باركة هنا ما أدري يعني وتن صفر. نما سكان لا سيب سيا واد ناو باركة درهن نما درهن يعني نابع باشا يعني بارد جو صفراء بالك صفر تيك رايت باليس بدون كان في جاب لما هذا اعتقد إيه هذا مرة ميدا لكن سبب في رئيس ده أجا بري باليت دوز مو سيد سكان لكن ناقص ان اي كوساين دلتا أو دلتا بي لس دلتا تي دلتا بي بي لس لس دلتا تي لوتك بي غورايا غورايا. باش هيك شو شمالو بسارية ايش أوكي. تشويها روبر مين ده والله تي ده ديوتي يا روبر كيسيا واي ارقام دبر ما نبيا روبري بازنا هاي أتواندو سي بوينت صار زارا يا بروتوزو يا نرى ام دائما حلوشي اول لك ما ستوش كافي، ايه يا بروتوزو يا هاي حلوشي. أتواندو. كيف وضع سوسايني أو في تاكش والله هاتوا كده اقول له يكتب
أو سي إبراهيم إبراهيم دبر حسبك زبك ليه هيك شو هذا بي نعم إنت هذا يك باي 3.4 آر أو بوينت بستوا كوسايني زيرو سالب 0.5 أو ما درت بي كما حاصل تقول درت بي كمي أو ده طاي لين وش بي ها بعدين زيادة بي 2 كم صفر بي كم ده الصفر كم بوينت بوينت سالب بوينت سالب 0.5 لسه بس كان 0.5 كارتا موجب أو بوينت أو تصير هذا سندرتي زور بقى تعرف مشكلة ثانية؟ لا اوكي باب سيارة زين هتكون أنت بريما وصل تبينك كذا بينك وبيني بيرو ماشي ساعتها بيني باب سيارة كم باشا أو سيارة كم هدوني بله سيارة دوم دوباره بالضبط دوي واتر سيارة دوم دوباره واتر سيم واتر سيميش شكو دوباره نلقر بندكش أنا هرم يعني قريب قريب هيز كتير لا أكيد سيارة تو يكمو عفوا سوري جوم سيم بلا يعني أولى فرق بين بلد الزجاج باشا وانا لا فرد بسياري ده لا فرد بسياري ده باش بله الخيكي بازني لتلكي القى ثمانية يك الخيكي بازني لتلكي جينر دروس كراوا نيوتي لكي 0.12 نيوتي واستون 0.12 واضح واستون لسربوارك مناتيسين ستون يعني قوش كتن تسعة صفر كاتونجيكي 0.15 تي هارو هادويني تندم وارك 0.15 تستاج هارو هادويني ألف دي خوارو ديارة الله ولد أنا بينا بله سيدة سكن أو بيني ألف إيه ئاڵلقەکە لە هەردوو سەرەوە ڕاکێشە بە شێوەیەک بەڕووبەری سێ جارەندا دەتوان سالب سێمەتر دووجا داخرا يعني روبركات تيان ويا بەڵام روبركات تيان أما يعني هذا سكن وەکو لەوێنەی بیدا دیارە أو اللقباء تند روبركة لنا سێ جاران زاران دەتوان سالب سێ مەتر ما تتوان دو أو روبري دو مباشرة وكل كم يوم- يكفي أنا كم يكفي يوم مصطفى ئەگەر داخستنی ئاڵلقەیەک 0.2 سکند دڵتاتی بخێنێت تێکرای موگنەکە لە سوورەکەدا لەو ماوەیەدا بدۆزرەوە ئاسان أو فكرك آسان جوية أو يعني كم سير لسه روبري باشا يعني نسوي ئەوەی آسان. بەکارهێنیان أو شاك فكرك أو على بالضبط أو على القى يعني مش بتمشي شيء وبقول بالك زي بله أو شيء وبقولنا كم تر بعض نيا نيويت كي جاي أو بوينت بعض ده هل بسير ما تشا روبرتي على بسكرة ورا رجع بأي أنا روبري دو بداية بس كم تيجي نيويت تيجي وده بقى روبري كم تيجي بقى والله ده بقى تيجي نيويت تيجي لويا ليه تسيب ورايا روبر ورايا والله روبري يكمل تيجي ناكا فاي عارفة أنا البيس ما في فيديو زينوان ده باي 3.4 ده آرك 0.1 توان دو تبزان تندك 0.0 صار صرت ولا يعني ما درتي بالضبط حاسب لي ده ده أو أي ون أو دش أي ثمانية بەڵێ إي ما دام روبر ورا كم بكره إن بي كوساين دلتا أي لسا أي لسا دلتا تي لبرت تك أي ورا أي قرا يك سنة هنا كمان هنا كمان يكا يك بيا وانا كمان بوينت باس بوينت باس كوساين كوساين صفر. اسمان زيرو يا إذا ورنا بنرجع سوريا به هاروش كويس أوش كم دكي زاران دلتا أي كم حاصل نكده دلتا أي ده كان دو كم يكونيا بله سي بوينت سيزاران سيزاران، بنسالو سي كم أو بوينت أو أو سيب بنسالو ده كان سالم أو بوينت أو سالم سدو أو سر دلتا تي كشمان أو بوينت أو بوينت لسه كات أو بوينت أمي ده كات موجب سي
زينيا محمد ولا بلاش أخبار الذكرى ايه ولا بسالك ايك ما نقدر داي رد داي بكار يا سيد أول بكرة داي اگر دلتا ای داری اصلا بکار دین پیش نه باشه از اگر نمیگی إلا كم قد تبيني ما يكونش تنبأ بس أنا كطاقة في مشكلة أنا ويني ويني نخير بس يعني جواز دوازده دكانية سه yazdı başa yazdı başa yazdı başladı evet ama yazdım zor bir ingel لكن دايم أو زور دايم ويازم زور bir ingel طلب وكل شيء لا شيء دريجيكي لا كيش خلنا جدا او بوينت او حسابين مثلا كويلكي لا كيش إيه دريجة كذا او بوينت او حسابين مثلا أو بوينت أو أشتاف إنه فاينيكي او بوينت او منزابين مثلا فاني أو بوينت أوبن دي أوبن ذا كذا بشوية كان لك توبركي سيون ولا سر عرفتي يعني قوش كمان إنسان صفراء بلى اگر کوئی لك عطاوين تيس إن أبدابين فرقية بشتري هاش بوينت حبس هاش بوينت أو وبارك بتيس راي ست يسلاس معنى كم ساعة أنت مش عارف أو شيء شوية مش عارف بدي بواركا أسيرسكا سي تيسلا لسات سلكا كم بكا هذا كان يعني فوق وتيا هذا كان أخي تيا دراو ساعتي بس دري أجا تكراي بواركا سيت تيسلا سلكا نعم ويبرا دلتامي لقل تتكش دلتاتيشا لو كات أو كاتك يا أو سيبيك يا يعني أو بيلا ستيبة كامل درا هذه تبتنا اسمه يجي بيوان جوايا هذا لما يدري كم بكات كواده يدري بتوي سالبي ثم كده نسي كم بكات تمام زول تلي داخل انا بينا زول من كاين كوي لك عفوا مالك سبتناش دريج دارا فاني أو ده بس بدور بري تصميم من كاين كوي لك يعني آي دوزونيا زول ده أو بس يعني كم بالضبط أنت مش هذا ها زمان ولا ما كده مش هذا أول بكرة استوبورا أو إنسان بالضبط ما كده لا آي دوز اللي بيتم ولا إيش يعني ناتسارة وشو بسارة بس ده يكون زي كيف دوزونيا أجا دوز ما أجا دوز ما إن شيء أي كوساين كوساين بيتا لسا أي بي بس أي كمان يا طيب ندري دريج زاران فاني إيش فاكينا أذا كنا ندري دوز بريبوفر دريجي زاراني أو إذا زاراني دكاتة أو بوي صوت صار صوتو تلوشش محتوى ما تتوان ماشا أو رقم غير داخلي ماشا تلاقي كمان الناقص إيه تنمو محتوى بيت روبر تندا أبو أو صار شستو محتوى بيت كوساين صفر هريا دلتا بيك سالب سير. أنزامك إذا تموت يكبر أوبن زاوجو بول أو باريس ما دوسيو سالب لابد شيء أو باريس يا آي إكسال إيه السيف هي كمان دوزو 1.0 زاوجو دامش أو دراو أو بوينت واصلة أو بوينت وازده أمبير دفعني بروسين صبتو 20 ملي أمبير ملي ويا طبعا بالنسبة جواتي كيش كاكوا أحسنة ماسك السعرية دقا بشكل تيكر كاتو بشكل تيكر كاتو لا ما استيبيني كا تبي نحس أنت مش عارف ترى ليه نقصك معك كيف إي إي دشكاري غوراني دشاو إيشيا معنى سوكسيا يعني أو باريزيا فلسطين أو غوراني تك يعني تشتم مشاكل أجل هو زيادتك مجبي ويا سالبة أجل هو سالب يغوراني أو مجبي دائما عكسه زين ويا سكم عاسك أو قريب له سيارك فاد بكرة تقول كيف نيرز زاني شو شلون قلت لي الانزام يوم وخساري من ديكمو تي بي تمام شاك
أنا لا قرآن كتير مزبيا هذه بالازة كتير سالبة أو عكس وليا زول أنا لا قرآن كتير سالم وليا سالم والله ما صدق عكسه ويا أنا لا قرآن كتير سالبة أجل موجب مزبا أنا لا موجبة سالبة موجب دائما تشكلوا معنا يعني قرانك مزبي قرانك سالبة قرانك سالبة قرانك مزبا فواتاج كتلمي أو زور بما سيدة دلتا فاي لسا دلتا تي يان دلتا بي لسا دلتا تي يان دلتا اي لسا دلتا تي يان شتيكش نما خيدة إلى رسول دلتا اي اوفر دلتا تي أجل أو سيا أجل سالب بون أو بالك زكاة مجبر بس أجل أو أنا مجبر فازك سالبة ما بس من اللي ستلبش كنت أقسم له آسيك لموضوع تابعني لبش يكا وشي هو تابعنا كسان كل زيادة ذاك نعم جواز بنو أنا رجع عين نفسه قال لي أجل لي شاو قراني وأنا مجبو بارز زكاة دراو بدي بخسر شو زيادة نادا هناك أو مشكلة تلما قادم بارز زكاة داو ليش يقول سالم بس الزاني ليش شاو كم كسر شو زيادة عفوا زيادة سوري سالم شو زيادة والله أجل قرانا كسالم بو بارز زكاة مجبو شيء يقول لنا عمام سكاتك إياكم كم بي